بندہ تھوڑا جیہاں فیمس تھی ونڄے، تھوڑا جیہاں بندہ مشہور تھی ونڄے، ہک ویڈیو ہی بندے دی وائرل تھی ونڄے نا، او میرے خیال تے ہتھ دا ہتھ، او بندہ تاں کہیں کوں مکھ نہیں مریندا، کہیں کوں اہمیت نہیں ݙیندا۔ مگر میں چاہنا کہ بندہ وائرل تھیوے نا۔ اے جیڑھا وائرل تھیوݨ دا چکر ہے نا، بڑا خراب ہے۔ اور میں وی اپݨے نوجواناں دی خدمت وچ عرض کرݨا چاہنا، علماء دے قدماں توں برکت حاصل کر تے آکھݨا چاہنا، کوشش کرائے کہ کݙاں وائرل نہ تھیوائے، یعنی مشہور تھیوݨ دے چکر وچ نہ آوائے۔ شہرت نا قربانی منگدی ہے۔ پہلی بات ہے، شہرت قربانی منگدی ہے۔ مت اے سمجھائے میں مشہور تھی ونڄاں۔ اکثر علماء، بزرگ علماء میکوں جیلے داد ݙیندن، او انہاں دی محنت دا ثمر ہے۔ آکھ ݙیندن، اساں جیڑھے چوک تے ٹپے ہیں نا، توں ٹنگا کھڑا ہویں۔ اساں جیڑھی دیوار توں لنگھے ہیں، توں لمبا کھڑا ہویں۔ اساں جیڑھی دکان تے ڳئے، توں لٹکا کھڑا ہویں۔ یعنی او فلیکس، اشتہار، ہاں؟ یا اچھا، ڄٹ بندے پتہ میکوں کیا آہدن؟ ڄٹ بندے یا نوجوان بندے، نوجوان آہدن، اساں ٹک ٹاک دے اتے تریجھی انگل مرینے، اڳوں توں آیا کھڑیں۔ یعنی میرے واسطے خود کوئی آزمائش ہے، کیا تھیسی؟ میں خود اپݨے آپ وچ ݙردا ہاں، کیا تھیسی؟ ہک ہک قدم اوکھا ہے، مشکل ہے۔ کنڈے وچھے پن، ایں کنڈے دے اتے چلݨے، کیویں چلساں؟ تساں کیا سمجھو، مشہور تھیوݨ دے چکر وچ میں کیمرے نال رکھاں؟ میری حرکات و سکنات نوٹ کیتی ونڄے؟ نہیں۔ تساں 100 بندہ ٻیٹھے ہو، 200 بندہ ٻیٹھے ہو، تہاݙی 400 اکھ میکوں ݙیہدی پئی ہے۔ میرے سر دے والاں توں رکھ کے پیراں دیاں تلیاں تک میں تہاݙی اکھ اچ ہاں۔ میری کوئی حرکت تہاݙی اکھ توں چکی ہوئی کائنی۔ اور مختلف ذہناں دے لوگ ٻیٹھن، مختلف سوچاں دے لوگ ٻیٹھن، مختلف خیالات دے لوگ ٻیٹھن اور مختلف پریشانیاں دے لوگ ٻیٹھن۔ احمد رضا ایں کھڑدے، احمد رضا ایں ٻہندے، احمد رضا ایں اٹھیندے، احمد رضا اڄ ہتھ ملیندے، نخرے ݙیکھ۔ میں تاں کوشش کرینداں، میں جیلے پنڈال دے اندر داخل تھیواں، میں تاں آہداں کوئی بندہ اٹھے نہ۔ کوئی بندہ کہیں دے دیرے دے اتے چلا ونڄے، اگر کوئی بندہ کہیں واسطے کھڑا تھی ونڄے، ہوندے اتے ہی بوجھ ہوندے۔ ہک بندہ جیندے واسطے کھڑا تھیوے، ہوندا وزن نہیں جھلیندا۔ جیڑھا پنڈال اچ ہزاراں بندے کھڑے تھی کھڑن، ݙساؤ کیویں جھلیسوں، کیویں برداشت کریسوں؟ او وزن ساݙے اتے۔ کیا پتہ اساں انہاں دی سوچ دے مطابق نہ بݨ سکوں، اساں دنیا اچ ذلیل تھیسوں، رب دی پاک بارگاہ اچ سرخرو کیویں تھیسوں؟ ہک پیغام ساݙی طرفوں غلط چلا ڳیا، ݙساؤ معاشرے کوں جواب کیویں ݙیسوں؟ تو کوشش کروں کہ اپݨے آپ کوں اگر مخلص رکھݨے تو نبی دے دین واسطے رکھݨے، مصطفیٰ کریم دی غلامی واسطے رکھݨے، آقا کریم دی تابعداری واسطے رکھݨے۔ اگر کوئی شخص دین مصطفیٰ واسطے مخلص ہووے نا، میݙا رب اوندی محنت کوں ضائع نہیں کریندا۔